وسر ڳئی، ہائے وسر ڳئی، وسر ڳئی، ہائے وسر ڳئی، ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ پاک ردا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ پاک ردا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ پاک ردا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ پاک ردا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ پاک ردا۔ نوں جا تے دھی زہرا دی۔ نوں جا تے دھی زہرا دی۔ ݙٹھا جاں تقسیم بھرا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ پاک ردا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ پاک ردا۔ نوں جا تے دھی زہرا دی۔ نوں جا تے دھی زہرا دی۔ ݙٹھا جاں تقسیم بھرا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ پاک ردا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ پاک ردا۔ سر بھیݨ دے سامݨے۔ ہائے وسر ڳئی زینب نوں۔ سر بھیݨ دے سامݨے۔ آیو دھڑ نالوں لہے خنجر دے نال بھرا دا۔ تے انصافاً پچھداں اوں بھیݨ اجڑی کوں، نہیں رہندا ہوش ردا دا۔ تے رکھی ہتھ دی شے کوں نہیں لبھدی۔ تے پھٹ جگر ویندا اے ݙکھیا دا۔ تے انج چپ کر کے نہیں کسݨ ݙیندی، لڳا وس نہیں عون دی ماء دا۔ بھرا مارے ڳئے۔ 18 بھراواں دی بھیݨ دے ماݨ ترٹ ڳئے، سہارے مک ڳئے، بھرا مارے ڳئے، ہتھ رجھ ڳئے۔ اجڑیاں ہوئیاں بھیݨیں تے بھرڄائیاں نوں نال لا کے، یتیماں دا پور نال لا کے، مقتل گاہ چ آ کھڑی ہے۔ مقتل چ آئی اے۔ میری سیݨ ایویں اٹھ توں لتھی اے، جیویں عباس زین توں لتھا اے۔ صاحب درد لوکاں نوں دعوت ݙے کے آہدا، ابو تراب دی دھی آئی، تراب نے ودھ کے استقبال کیتا ہے۔ ماماں علی چلھے پئی ہے، کربلا دی زمین تے کھڑ کے آہدی ہے، عباس میں لہہ پئی آں۔ مݨ دریا تے وفا دے پروردگار دی لاش تڑپی ہے، کپی ہوئے ڳل چوں آواز آندی ہے، مینوں تاں بھیݨ بھراواں دی چپ کھا ڳئی ہے۔ پابند نہ کریا، نہ بھرا شہید ہویا، نہ تیری چادر لٹیجیا، نہ شام ونڄیا۔ وفا دے پروردگار دی لاش تڑپی اے، عباس دے کپے ڳل اچوں ویݨ آئے۔ غازی آہدا شہباز کوں بند کر پنجرے وچ۔ آیو پنجرے وچ او ہݨ تھئے سین غریب۔ تے تیکوں آہدا ہم میکوں نہ روکو، تہاݙے ہن حالات عجیب۔ غازی آہدا جے بازو ہوندے تیکوں آݨ لہیندا، جیویں لاہݨ دی آئی ترتیب اے۔ تے تیݙا انج لاہݨا وچ مقتل دے، تیݙا اپݨا بھیݨ نصیب اے۔ تاریخ گواہ ہے مقتل لتھی محمل توں عباس وانگوں۔ تاریخ گواہ ہے مقتل لتھی محمل توں عباس وانگوں۔ رہی پتھر ہتھیں دی لاش اتوں۔ رہی پتھر ہتھیں دی لاش اتوں۔ ہتھ رجھے ہوئے عون دی ماں۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ باقر دا۔ ہائے وسر ڳئی زینب نوں۔ بھرا دی لاش تے آ کھڑی ہے، آہدی ہے حسین مدینے والا توں ہیں۔ پر جبریل تے سمݨ والا توں ہیں، مہر نبوت دا سوار توں ہیں، اکبر دا بابا توں ہیں۔ عباس دا سردار توں ہیں، ناممکن نوں ممکن بݨاوݨ والا توں ہیں، رسالت دی زبان چوس کے پلݨ والا توں ہیں۔ سر کون گھن ڳیا ای؟ بی بی بھرا دو ݙیکھ کے آہدی ہے، وت کیویں انگل کٹائی پیا ہیں؟ کٹائی پیا ہیں، ہاوی علم جو بھیݨ پئی آہدی۔ تے میکوں دین دا ہادی جلدی ݙس وو، ایہا ڳالھ جگر کوں کھاندی۔ بی بی آہدی ہے جیڑھی مندری آپ پوائی ہامی، تے ناہی ہک ظالم توں لاہندی۔ تے کٹ انگل او مطلب پا ڳیا ہے، تائیں ہݨ تائیں رت پئی وہندی۔ بی بی آہدی ہے حسین توں ہیں، مہر نبوت دا سوار توں ہیں، پر جبریل تے سمݨ والا توں ہیں، سر کون گھن ڳیا ای، انگل کون کپ ڳیا ای؟ اکبر دے تسے کٹے بابے دی لاش تڑپی ہے۔ شبیر فرمیندا ہے، مدینے والی زینب توں ہیں، علی دی دھی توں ہیں، عباس دی سیݨ توں ہیں۔ بھرا ہکو سوال کریندا ای، چادر کن ڳئی ای؟ زمین تے ٹکر مار کے آہدی ہے، ویر، تیں دین چھوڑی ہے، خیمیاں چ لٹ پائے ڳئی ہے۔ کبریٰ دا راج لٹ ڳیا ہے، تیری معصومہ دے در لائے ڳئے۔ تیرے سجاد دے نال قید ہو کے شام پئی ویندی ہے۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ باقر دا۔ مظلوم بھرا دی لاش اتے کیتا وین بتول دی ٻچڑی نے۔ مظلوم بھرا دی لاش اتے کیتا وین بتول دی ٻچڑی نے۔ میݙا پیاسا ویر قتل ہویا۔ میݙا پیاسا ویر قتل ہویا۔ کولوں وڳدا دریا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ باقر دا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ باقر دا۔ کربلا دے غریب دی لاش تڑپی۔ شبیر فرمیندا ہے، میں کل دا شہید ہویا، میرا نانا میری لاش تے آیا ہے، بابا علی آیا ہے، اماں بتول آئی ہے، بھرا حسن آیا ہے، میں راہ ݙیہدا ریہاں، ٻیا کوئی آوے نہ آوے، میری بھیݨ ضرور آسی۔ بی بی آہدی ہے، تیرے بعد لٹ پا ڳئی، یتیم سنبھلیندی رہی ہاں، بھیݨیں دے حوصلے ودھیندی رہی ہاں۔ کربلا دے شہید دی لاش تڑپی۔ سیدہ، جتھاں رشتہ دار قریبی ہووے تے اتھاں لڳدا اے زور سوایا۔ تے میݙا اکبر مویا اے، آیو ہݨ توڑی میکوں کہیں نہیں آ پرچایا۔ مقتل وچ باقر دا۔ سیدہ دا کل ظہر ویلے دا میں قتل تھیاں۔ ایں ڳالھوں دل سدھرایا۔ سید رو کے آہدے، بہر دی لاش دے، بہر دی لاش دے آیو وارث آئے، میݙا وارث کوئی نہیں آیا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ باقر دا۔ ݙٹھی میت بھرا دی خاک اتے، ماں عون دی ہو حیران ڳئی۔ ݙٹھی میت بھرا دی خاک اتے، ماں عون دی ہو حیران ڳئی۔ ݙٹھی میت بھرا دی خاک اتے، ماں عون دی ہو حیران ڳئی۔ ݙٹھی میت بھرا دی خاک اتے، ماں عون دی ہو حیران ڳئی۔ جیڑھا پر جبریل تے سمدا ہا۔ جیڑھا پر جبریل تے سمدا ہا۔ ݙتا ریت تے امت سما۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ باقر دا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ باقر دا۔ بی بی آہدی ہے، حسین، توں بھرا ایں تے میں بھیݨ ہاں، میں تینوں کلھا نہ چھوڑ کے ونڄاں۔ ایݙی دیر نہ لاواں، بھیݨ لٹیندی رہی ہے، میں تیری معصومہ ڳولیندی رہی ہاں۔ اصغر دی ماں دے حوصلے ودھیندی رہی ہاں، اکبر دی ماں نوں ہاں نال لا کے آہدی رہی ہاں، اکبر پتر تیرا ہی پالیا میں اوکھا ہی۔ نالے ویر تینوں ݙسینی ہاں میریاں کیڑھیاں مجبوریاں ہن۔ بی بی آہدی اے تیکوں ݙسدی آں میں کیوں نہیں آئی۔ تیکوں ݙسدی آں میں کیوں نہیں آئی۔ تے یثرب دا پاک شہزادہ تے تیݙے پتر سجاد دی تاج پوشی وچ او میݙا لڳ ڳیا اے وقت زیادہ۔ تے ٻہوں دیر توڑی امت لٹیندی رہی ہے۔ او لٹیندی رہی ہے۔ اتے ݙاج تیݙی کبریٰ دا۔ تے ہݨ فارغ تھی کے آیو آ ڳئی آں، میکوں مل گھن پیو صغریٰ دا۔ لوگو منگو دعا، بھیݨ تے بھراواں دے عجیب رشتے ہوندے، مگر مقدر علی دے پتر تے دھی دا۔ جیڑھی ہک لحظہ بھرا توں ناہی وسدی، اللہ ڄاݨے 13 ضرباں ݙے کے جیندی کیویں رہی ہے۔ جیڑھی بھرا دے چہرے تے دھپ دا ٹکڑا نہ سہندی ہئی، اللہ ڄاݨے او مقتل اچ کٹھے بھرا نوں ݙیکھ کے کیویں جیندی رہی ہے۔ منگو دعا، شالا کہیں بھیݨ دا بھرا انج نہ کسے، جیویں میری سیݨ دا حسین کسیا ہے۔ وسر ڳئی زینب نوں مقتل وچ باقر دا۔ جڳ توں وکھرے اے دنیا تے ݙوہیں بھیݨ بھرا پئے وسدے ہن۔ جڳ توں وکھرے اے دنیا تے ݙوہیں بھیݨ بھرا پئے وسدے ہن۔ شالا کوئی نہ اجڑے دنیا تے۔ شالا کوئی نہ اجڑے دنیا تے۔ جیویں اجڑے بھیݨ بھرا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ باقر دا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ باقر دا۔ نوں جا تے دھی زہرا دی۔ نوں جا تے دھی زہرا دی۔ ݙٹھا جاں تقسیم بھرا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ باقر دا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ باقر دا۔ افسوس بدر کیویں بھلسی، اے درد بتول دی ٻچڑی دا۔ افسوس بدر کیویں بھلسی، اے درد بتول دی ٻچڑی دا۔ کھلے وال کھڑی وچ مقتل دے۔ کھلے وال کھڑی وچ مقتل دے۔ ایہو درد ڳیا ہے مکا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ باقر دا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ باقر دا۔ نوں جا تے دھی زہرا دی۔ نوں جا تے دھی زہرا دی۔ ݙٹھا جاں تقسیم بھرا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ باقر دا۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ باقر دا۔ نوں جا تے دھی زہرا دی۔ نوں جا تے دھی زہرا دی۔ ݙٹھا جاں تقسیم بھرا۔ ہائے وسر ڳئی زینب۔ گل وچ پا کردار۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ پا کردار۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ پا کردار۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ پا کردار۔ ہائے وسر ڳئی زینب نوں مقتل وچ پا کردار۔